و برمشی شاہی تمے گوشداروک شمار جاہ ہر کجا ات وژدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ آمین۔ انچش بات۔ اے دیوان پہ شما سمبھائینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ، مئے پروگرام پروڈیوسر انت و ہمے دابا مئے مروچیگیں تکنیکی کمکار و شیشگا ہما دیم نندوک مئے مروچیگیں پینل آپریٹر کیپٹن خالد سہیل بلوچ، گوں ما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ پذیر کریم نودزی، ساکم لال، مشتاق حمید، مراد علی مہر، آصف مراد و وسیم اکرم، سراج الحق، محمد الیاس ءِ ہمراہی ءَ نگران انجینئر اودا ابرار حسین بلوچ انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ اور بکنیں کہ مئے نمبر انت باز ارزان، 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے۔ 0852 اے کوڈ من تربت ءِ او 414370۔ اے نمبر ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے۔ ما مرچی لوٹگا اتن کہ یک موضوعی، یک بنگپے ءَ گپ و تران بہ بیتیں، بلے من یلا موضوع و بنگپ ءَ ما نہ رویں کہ مرچی مئے دیوان ءِ توکا یک مہمانے ما ہوار کنیں و مہمان یک انچیں مہمانے کہ آئی ءِ ما نام ءَ وت نہ گریں، بلکن آ وتی نام ءَ وتی جند ءِ زبان ءَ گوں بگپتیں و آئی ءَ را ما وتی دیوان ءِ توکا وش اہت کنیں۔ اتکا ساڑی انت و مئے کلیگزے، مئے ہمکارے، بلے دیوان ءِ بندات ءَ یک وشیں و زیبداریں پربندے نیمگا رویں کہ مروچی مئے وشیں و زیبداریں پربند من ڈیسکٹاپ ءِ سرا ما ایر کتا، گڑا ہمے پربند ءَ گڑا باندا ما دل ءِ سرا گپ جنیں۔ دل ءِ بارہ ءَ ما بگوشیں کہ دل ءِ دزگ، دل ءِ کٹگ، دل ءِ پروشگ، یقیناً شما اے درستیں چیزاں چہ سرپد بوتے، بلے تچکیں مانا ءَ ما وتی دل ءِ بارہ ءَ چے سرپد بیں و چے زانیں و شمارا معلوم انت کہ اے چے پیم کار کنت۔ وتی ہما دست ءَ دل ءِ سرا ایر بکن ئے۔ جی، یقیناً شما وتی دست ماں وتی دلبند ءِ چپیں نیمگ ءَ ایر کت و گیشتر مردم ہمے وڑ کناں، بلے پہ راستی ءَ اگاں دل سینہ ءِ تہا تقریباً تئی پپانی میان ءَ بزاں درمیان ءَ بیتیں و اے یک نیمگے ءَ چوٹ بیتیں و ایشی ءِ بہر بزاں سینہ ءِ چپیں نیمگ ءَ مک بیتیں اور ہمیشی ءِ وجہ ءَ اے محسوس کنگ و اے مارگ بیتیں کہ بوت کنت کہ اے چپیں نیمگ ءَ انت۔ و شما زانت کہ شمئے دل یک روچے کساس 1 لکھ رندا بوست بوست کنت انت۔ و سال ءِ تہا ایشی ءِ بوست و باستی ءِ کساس 3 کروڑ 50 لکھ بیت انت۔ و چوناہا شمئے طاقت و قوت ہما کچا بیت انت کہ شمئے دل ہما کچا ہونا دیما پمپ کنت و دیما دنت انت، دیمی دنت۔ وہدے کہ شما آرام کنیت، بزاں وپسے واب کپے، ہم شمئے دل ءِ پٹی باز محنت کنگا انت۔ و بزاں آ کار کنگا انت و شمئے آرامی ءِ وہدا ہم شمئے رگانی ہون ءِ رپتار 90 ءَ چہ بگر 120 ءَ بیت انت و مزنیں کچے مردمانی ہون ءِ رپتار کمتر انت و کساس 72 رندا محسوس کنگ بیت انت و شمئے جسما 4.7 یا کہ 5.6 لیٹر ہون موجود انت و مان اے کہ اے گردش کنگا ہاں۔ ہر یک منٹے ءَ سرجمیں جسما کم از کم سے رندا آ تریت، بزاں گردش کنت انت و جسم ءِ ہون سرجمی ءَ 19 میل ءِ سپر جننت و پدا دل ءِ بوست و باست ءِ توار لب ڈب کنت انت و اے پمیشکا اے توار ءَ کنت انت کہ وتی ہما والان ءَ پچ و بند کنگا انت۔ بزاں لب ڈب۔ و بنی آدم ءِ جون ءِ، بزاں جون ءِ مستریں رگ کہ شہرگ گوشگ بیتیں، اے ہم گوں دلا گوں جڑتا۔ و دل تہنا تئی چمانی دیدوکاں ہون نہ دنت و باقی سرجمیں جسماں ہون دیگ ءِ ذمہ دار انت و ذمہ وار انت۔ دل لگگ، دل ءِ روگ، دل ءِ دارگ، دل ءِ مارگ۔ و شاعرے گوشیت کہ دل شیشگے نہ انت کہ پرشیت بے تواری ءَ۔ و چوناہا دل وتی یک بلاہیں دنیائے، دل ءِ وتی یک بلاہیں دنیائے، آئی ءِ سپر ناسرجم انت۔ اگاں یکے تئی دل برتگ، گڑا اے ہم ناسرجم انت۔ و دل گوں عشق ءَ ناسرجم انت، انچوش کہ لیلا مجنوں و سسی پنو، گراناز و للا، عمر و ماہو ءِ دل گوں عشق ءَ بندوک بوتا۔ گڑا یک شعرے کہ دل ءِ ارمان چارساں شر دراہاں، تئی گم پما آس و انگراہاں۔ ہمے حسابا مراد علی مہر گوشیت کہ سرینتنت گلا بروان و دل مئے گار کتا۔ سرینتگنت گلا بروان دل مئے گار کتا، گوں لنٹاں بوسگے گوں دیدگاں توار کتا۔ گوں لنٹاں بوسگے گوں دیدگاں توار کتا۔ و دگہ جاگہے مراد علی مہر ہم گوشیت و بازیں شاعر ہم گوشاں۔ و شاعرانی وتی یک تبے گوں دلا چون ہا بندوک انت، گڑا دگہ جاگہے مراد علی مہر گوشی کہ دلا دابے پہ دلبر سوچگا انت۔ دلا دابے پہ دلبر سوچگا انت، منا ساچان ءِ جمبر سوچگا انت، تہاری ماہکان ءِ دزگوہار انت، چراگے بالواں شر سوچگا انت۔ جی، وش اتکے مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت، مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات، وشدل و وشنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ نوں ما کائیں میر زنگی و میر جنگی ءِ نیمگا۔ جی ہو۔ کہ زی ما کسہ ہلاس کتگا، گڑا دلگوش انت ترا میر زنگی۔ دیما نوں بچار چون بیت۔ اناگہ یک شپے چو بوت کہ عمران، عارف و نور محمد میرا لوٹ اتنت مہمانی، کوہنیں دوست اتنت ہر چاریں۔ مہمان جاہ عجب ڈولدار ات۔ مہمان جاہ عجب ڈولدار ات و روکیں بتیاں سہر سبزیں، سرجاہ رد و کرش کرشیں، پردگ پلی و گران قیمت و نشتن پہ مڑاہ چاریں دوست۔ نشتن پہ مڑاہ چاریں دوست و رازداراں بلور آورتاں۔ نوں بزاں بلوراں کاراں نا چیزے وراں۔ نوں چے گوشے شیطان ءِ حافظاں نہ وراں۔ بلے رازداراں بلور آورتنت و کیپش کیہویں کیل کرتنت و جنگ کت شیشگاں جاڑ جاڑا۔ و جنگ کت شیشگاں جاڑ جاڑا و چست بوت چار گورا ککاں چے۔ و چست بوت چار گورا ککاں چے، کیپانی حول سرکا گوں دیوانش وتی بنگیج کت و گٹے واردمے سسارت۔ ترانگ و دورا کرتگ انت ترانگ شود۔ دورا کرتگ انت ترانگ شود و ایرش دات پدا شاہینی و بچ بوتنت زبان کبل بندیں و بل نوں وت مہ وت گال اتکنت و ساہتے بل ہدا اے گپا و رندا کسہ وا سندو دئیں و گپ، رندا کسہ وا سندو دئیں و چاریں ڈاہی ءَ چے گوشتگ؟ چاریں ڈاہی ءَ چے گوشتگ؟ ڈاہی ءَ ہمے دیوان ءِ کسو یک پہ یک آورتگ و گالانی تہا جاہ داتگ۔ گالانی تہا جاہ داتگ۔ ہر گال آئی ءِ مروارد، دیما آئی ءِ گالانی، ہر گال گوشے، ہر گالے گوشے، ہر مہرگ۔ ہر گالے گوشے، ہر مہرگ۔ و بیا نوں سیل بکن ڈاہی ءَ، گالاں آئی ءِ گمتوسیں سسا ءَ سمین کرامین ءَ، گونڈیں درورے دلگوش کن، دلگوش انت ترا میر زنگی۔ نوں اولا میر جنگی ات، نوں میر زنگی دلگوش ات، گڑا ایشی ءَ ما داریں ہمدا چہ انشاءاللہ کہ دیمتری روچاں گڑا دیمے پروگرام ءَ پدا ایشی ءَ را دیما بران کنیں و دیما وانان کنیں۔ یقیناً شمئے بہرہ مندی پہ اے دیوان ءَ المی و اژدری انت، شما ہم مئے گوما جوڑت کت کنئے وتی نرم و نازرکیں لنککاں۔ مئے ٹیلیفون نمبر 0852414370 ءِ سرا ایر بکن ایت، وتی دستاں مہ پل ایت۔ و اے دیوان ءِ توکا ما انچو کہ گوشگا اتاں کہ یک انچیں نامے، و اے نام یقیناً مئے استاد ایں اور مئے یک دیریگیں ہمراہے، گونڈینی ءَ تو بو کہ لنگوٹے یارے۔ ما آ زمانہ کہ اتکگیں، ما گونڈ بوتگیں و انو اتک ما گوں ریڈیو ءَ ہمگرنچیں۔ آئی ءِ حب و واہگ گوں پروگراماں، آئی ءِ حب دوستی گوں پروگراماں، آئی ءِ حب دوستی گوں مراگشاں۔ آ ہچ وڑیں گلا و ستا ءِ محتاج نہ ایں، گڑا آ وتی نام ءَ ما، آئی ءِ نام ءَ ما نہ گوش کہ آئی بگیت۔ ما شا وش اتکے، وش اتکے، اکبر میاں وش اتکے۔ وشنام باتے قدیر واحد جان، سلامت باتے۔ شما مارا مرچی وتی مراگش برمش ءِ تہا مارا دعوت داتگ، شمئے لک منت واراں۔ مڑاداریں گوشداروکاں، شما مارا گوشدارگا ئے، مرچی شما دگہ دابے ءَ مارا گوشدارگا ئے۔ ما وتی پروگرام ءَ کناں، ما مہمان دار بیں و مرچی ما مہمان عبدالقدیر واحد صاحب ءِ و ہمے رنگا من شعر یات پیداک۔ خالد سہیل صاحب ءِ، ما ہم لک منت واراں، پروگرام آپریٹ کنگا ایں۔ جی، جی۔ خالد صاحب ہم مئے سینئر مردمے، مئے لالا ایں۔ و قدیر واحد ءَ گوشت کہ اکبر میاں منی استاد ایں و من پدا اے استادی ءِ اے سوغات کہ استیں قدیر واحد صاحب ءَ را داتا، من آئی ءِ شاگرداں۔ من اے گپ ءَ کلیئر کنگ لوٹاں گوشداروکانی کرا کہ من چوناہا ریڈیو والا باز گپ جناں، عبدالقدیر ءَ ما وار نہ دیں۔ بہرحال مرچی مقابلہ دو وڑے، اے ساری بہرحال سازی کتگ۔ من لہتیں چیزاں چہ عبدالقدیر واحد ءَ سک باز متاثر ہوں، سک باز امپریس ہوں۔ و چونکہ عبدالقدیر واحد صاحب جابا ساری لگتگ، پدا ما سرکاری نوکری لگتگاں۔ عبدالقدیر واحد گوشاں کہ دیم ء مردم گلاک شر نہ انت، بلے لہتیں انچیں راستی باں، ما عبدالقدیر واحد صاحب ء را نہ گلاں ہاں، نہ ساڑاں ہاں، بلکہ تچکی و حقیقت ء بیان کناں۔ سکیں ہارڈ ورکریں انسانے، سکیں محنتی انسانے۔ و گیشتریں وقت آئی ء ریڈیو ء گوستگ۔ مرچاں من نزاناں، بلے پیش ء انچوش بوتگ۔ و شپانی شپ نشتگ، وتی کمپیوٹر ء دیما، وتی لیپ ٹاپ ء دیما کار کتگ، آ وہدا کہ ما پروگرام شپا کتگ۔ و من بازیں رندا گوشتگ و مرچی گوشداروکاں شمارا ہوں حال دیاں کہ من قدیر واحد ء محنت ء چی، اے ہارڈ ورکری ء چی، اے شپ روچ ء کار ء چی کہ پدا ما گوں جاب ء کہ لگتگیں، گڑا من تو انچو بگوش کہ یک انچیں نقشہ بندی، یک انچیں خاکہ کشی کتگ و من وتی آفیس ء ہوں اے گپ جتگ کہ من قدیر واحد ء چی، ہما کہ مئے آفیشل ورک استیں، وتی آفیس ء من چرآئی ء چی سک باز متاثراں۔ و من آ دیستا کہ برے وقتا بجلی ہم نہ بوتا و آئی ء گنجی پراک گورا کتا و ادا پروگرام کتا۔ و انچو ہما بجلی بوتا، بلکہ اے سی خراب بوتگ ہمے۔ سک باز، سک باز، سک باز، سک باز او بستیں قدیر واحد صاحبہ۔ و اے آئی ء جہدانی، ہارڈ ورکری ء محنت ء برکتیں کہ مرچی کیچ ء مکران ء بلوچستان ء کنڈ کنڈ ء مردم آئی ء را بطور یک شاعرے، بطور یک جوانیں مہماندار و کمپیئرے ء جہت ء زاناں۔ جی، واجہ شما کمکے گیشی کت منی نزاں۔ نہ، بلے نہ، اے تئی حق کہ اے عبدالقدیر واحد من تئی توصیف ء نہ کنگا ہوں، جی۔ بلکہ ہما کہ حقیقتیں، ہما کہ فیکٹاں، ہما کہ راستیاں ما ہما گلیں گوشداروکاں گوشگا ہوں۔ و دروگ ء سہارا ہچ رشتہ جوڑینگ نہ بی۔ و ما اے گپ ء ترا تچکا گوشیں کہ تئی تہا اے ایبلٹی، صلاحیت، اے لائقی، قابلیت چہ بن و بیہا است۔ و بازیں وقت ما گوشتگ کہ تیگ ء بے جوہر پہ سجگ آبدار نہ بی۔ جی، جی۔ اگہ یک مردمے تہا ہچی چہ بنا مان مہ بی، تو ہما تیگ ء ستر سوہان بکنے، نہ بی۔ گڑا آ ہچ رنگ ء دیولی نر پہ کڈنا ہیرماد نہ بنت۔ و تیغ بے جوہریں پہ سجگاں آبدار نہ بنت۔ و سستگیں رود پہ تکہاں پیوست نہ بنت، پہ مودگ ء دمبانی شریدار است نہ بنت۔ گیشتر سداں۔ اے مرد پدا ہم بلے ما اکبر جان، ماشا اے شاعر چونیں انساناں کہ وتی جندے لوگا مہماناں۔ مبارک قاضی ء گوشتا نا، بلے نوں ما معذرت ء گوما، معافی ء گوما قاضی صاحب ء چے کہ اے ریڈو والا چونیں انساناں وتی جندے ریڈو ء مہماناں۔ ریڈیو والا۔ بلے مئے مہمان نہ ایں، ما دوئیں۔ بالکل، ریڈیو والا بچار عام انسان وڑا ہاں۔ عام انسان وڑا۔ او آرٹسٹ ہاں، او کمپیئر ہاں، کار کناں، او منی جندارا کسانی ء چی ریڈیو سک باز حب بوتا۔ جی، جی۔ او منی کماش کہ بوتا، آئی اللہ جنت نصیب بکن، ہر وہد کہ آئی ء بی بی سی ریڈیو گوش داشتگ۔ گڑا ہر وہد ء ما گوش داشتگ۔ او خاص کر شکینکی جامی غالباً، جی ہاں۔ بی بی سی او نعیمہ احمد مہجور۔ مہجور۔ منی فیوریٹ او دلپسند ء براڈکاسٹر بوتگاں۔ و انگتا منی ہیالا یوٹیوب ء آنی پروگرام چلگا، بلے ریڈیو ء چی بنداں۔ ریڈیو ء چی بند۔ و بازیں وہدا کسانی ہم آندے کہ دیما اوشتاتگ گڑا ہمیشانی اسٹائل ء گپ جتگ و پدا جہد کتا۔ 99 ء ما ادا اتکاں، آڈیشن بوت، واجہ عبدالحمید شاکر صاحب ء مہربانی ء چی۔ جی، جی۔ پدا ما ادا ہم اتکاں، اے زمانگ ء ما کالج ء وانگا اتاں۔ جی۔ و ریڈیو ء فائنینشنلی مارا بازیں سپورٹ کتا۔ سک باز کتا۔ سک باز سپورٹ کتا و دومی ما حمید شاکر صاحب ء لک منت واروں۔ او کہ آ پما یک پروڈیوسرے یا اسٹیشن ڈائریکٹرے نہ بوتا، جی۔ بلکہ پما مسترے لالائے بوتگ۔ جی، جی۔ او اے آئی ء مہر، آئی ء محبت و آئی ء دوستیانی برکتیں کہ مرچی مارا مردم زاناں۔ مرچی مارا مردم پجا کاراں، ما چار لفظ گوشت کنیں۔ جی، جی۔ او ہرچ علمے کہ مارا چہ ریڈیو ء بوتا، گیشتری علم، گیشتری سنچ، گیشتری لائقی چہ حمید شاکر صاحب ء ما سکتگاں، در برتگاں، تو ہمے کلیگ بوتگے، ہمکار بوتگے، ہر وہد گون بوتگے۔ اے قصہ ایں عبدالقدیر۔ جی، جی، بہرحال باز وشیں سفرے تئی گوستگ و ریڈیو ء۔ ما دیمترا ہم ترا گوشدارگ لوٹیں، ما وتی گوشداروکاں ہم دیوان ء توکا ہوار کنگ لوٹیں کہ مئے دیوان ء توکا بیائے، مرچی کہ مئے مہمان انت اکبر میاں صاحب۔ ما گوشاں کہ من دیوان مکناں کہ آئی ء دیما بلکنا منی آواز چو ہما چی گوشاں کہ ٹالوکی سائیکل ء ہما ایکسل درتکگیں یک دروشمے ء بہ بیت تو لڑکڑا بہ بیت تو پر ما چہ دگہ ڈول سک باز ڈولداریں وشیں آوازے۔ 0852414370 ء سرا شما ٹیلیفون کت کنے، دیوان ء بہر زرت کت کنے۔ اگر شما ٹیلیفون نیاں اکبر جان، سفر ء دیما ہنگا بران کنے۔ جی، جی۔ ریڈیو ء را تو چون گندے و چون سرپد بے؟ اش ٹیلیفون یاتکا بلے دگہ نیمگے پلے پشتا ما پلے پشتا بگری۔ ما آتکا گڑا یلہ مدے۔ یلہ نہ دیاں۔ چارنے کہ چہ کجا چیت گوں تو گپ جنگ لوٹی۔ جی، السلام علیکم۔ جی، ہمے سبب بیتیں، ہمے وجہ بیتیں کہ ما شما مارا P T C L number ء شما کہ رنگ کنے، لینڈ لائن نمبر ء، گڑا شمے توار کٹ ایں، خراب ایں۔ لینڈ لائن نمبر مئے خراب انت، گڑا مجبوراً ما پلے پشت ء شمے ٹیلیفون ء ہوار بکنیں۔ گڑا مئے نمبر انت 03۔ پدا شر بو۔ گڑا تئی گوشگ ءَ گوں شر بو۔ بلے واقعی خراب ایں، سک شور ایں۔ من گوشاں ٹیلیفون۔ جی ہلو، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، وش ئے، ٹھیک ئے؟ الحمدللہ، بلے ٹیلیفون سک شور کنگ ءَ، منی ہیالا باز مسئلہ کنگ ءَ، تو گڑا دومی نمبر کہ من اعلان کنیں، ہمائی ءَ بجنے۔ مئے نمبر انت 03212551878 ءِ سرا۔ مئے لینڈ لائن نمبر ہراب ایں، شمارا دلگوش ایں، مئے مائیکروفون ءَ چہ مئے لینڈ لائن نمبر ہراب ایں، مئے نمبر ایشاں، وتی ٹیلیفون ءَ پدا ڈائلنگ چی ءِ سرا بیارے، ہمے نمبر ءِ جاگہ ءَ بیارتے، گڑا نبشتہ بکنیت، 03212551878 ءِ سرا۔ گڑا شما ٹیلیفون ہوار کنگ بنت۔ اکبر جان، اے سفر تئی کدی شروع بو گوں ریڈیو ءَ؟ ریڈیو ءَ دراصل ءَ عبدالقدیر واحد اگاں بنا چہ بگرے، گڑا منی ہیال ءَ گیشتریں ہما مئے کمپیئر کہ ہستاں، جی۔ آ گیشتر گوشداروک بوتگاں۔ جی۔ جی۔ گوشداروک بوتگاں۔ ہمے رنگا من ہم چہ کسانی ءَ ریڈیو ءِ سکیں گوشداروک بوتگاں، چونکہ من گوشت منی کماش ہر وہد کہ ریڈیو گوش داشتگ، بلے۔ کاسی رنگا بی بی سی و پدا ہمے رنگا تربت ریڈیو، جی، جی۔ مارا سک باز دوست بوتگ و منا یات ایں کہ آ وہداں ما گیشتریں نمدی نبشتہ کتا یا کاگد، جی۔ نبشتہ کتا، جی، جی۔ راہی کتا پروگرامانی تہا۔ پدا گڑا کم کم ءَ وہد دیما گوزان بوت و ورناہانی دیوان ءَ، جی، جی۔ منارا زورگ بوت۔ ورناہانی دیوان ءَ اسحاق خاموش منا یات ایں کہ آ وہدا، جی۔ کنگا جارچین ءَ۔ جارچین ءَ۔ جی، جی۔ او منی ہیالا اسحاق خاموش ءَ چہ پیشتر ڈاکٹر حنیف شریف صاحب پروگرام ءَ کنگا۔ بالکل۔ پدا حنیف شریف وانگ ءِ سلسلہ بی ایم سی ءَ شو۔ جی۔ پدا اسحاق خاموش کہ وہدی روزگار ءِ سلسلہ غالباً کراچی ءَ شتگا۔ جی، جی۔ پدا گڑا امین صاحب ءَ منارا بک کت و ورناہانی دیوان ءَ۔ او منا انگتا یات ایں، جی۔ کہ ما اوپننگ چکتگا پلیں ڈیہہ ءِ یلیں ورناہاں۔ اے مئے بنداتی پروگرام بوتگا۔ بنداتی گال انچیں یات آں شیرکنیں، جی، کہ ہچ رنگا بے حیال نہ بے حیال نہ بنت۔ ٹیلیفون گوما جڑتا، چارنے کے چک کجا جی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، سر چے حال ایں؟ جوڑ ئے، ڈڈ ئے، ٹھیک ٹھاک ئے، برابر ئے؟ جان جگر، ساہ بدل، کمر بدل، ریڈیو کلب ءَ چے گوما ہمراہداری کنگ ءَ؟ جان و جگر، ساہ کپ، ساہ بدل، تئی کستر کمر بدل، مرچی تئی ما واجہ اکبر صاحب ءَ را وش اتک کناں۔ وشنام بات ئے۔ جی، بگوش۔ بلے واجہ تئی ما، بلے گپ چی سر، تئی بارے ما باز پدا مئے جلیل صاحب بوتا یا قدیر صاحب بوتا، ما گوشتا کہ واجہ اکبر صاحب ءَ تو صدر دیوان ءَ بیارے کہ ما شی واجہ ہستیں کہ آواز بلے چاہنے والا ہیں۔ جی، جی۔ گڑا مرچی آدم ما وتی میک ءَ دیں اکبر ءَ را، جی، جی، اکبر جان۔ نا، عبدالقدیر، تئی میک، تئی حوالہ ایں۔ اے ریڈیو کس، جی۔ بلے ایشی اکبر صاحب سوب سر ءَ پروگرام کنگ ءَ، سوب سر ءَ پدا ما وتی کار ءُ روزگار ءَ کہ لٹاں۔ بلے، بلے۔ ما گڑا واجہ ءَ گوشتگ کہ گوشے ما وتی بزاں گمچے وہد ءَ ات۔ تو شی انچیں ٹیم ءَ بدنت کہ آئی ءِ پروگرام بھی متاثر مہ باں، تو آئی ءَ را گیشاں چہ گیش اشکنگ لوٹے اکبر صاحب ءَ را۔ او اکبر صاحب، ریڈیو پاکستان تربت ءَ است، ما اکبر صاحب ءِ بلائیں چاہنے والا، خاص کر ایشی است ما آواز ءَ۔ واہ۔ تئی منواراں، منواراں، ترا مئے توار دوست بی۔ جی، جی، لک منت، لک منت آہگ ءَ گوما جوڑگ ءَ۔ بلے تئی ٹیلیفون گوں ہمراہ ریڈیو ءِ آواز کہ چی بھی مزن بی، پدا ریفلیکٹ بی نا۔ بالکل۔ گڑا چو دگہ ڈول بیتیں۔ جی، چاراں دگہ ٹیلیفونے گوما جڑتا، چی گوشگ لوٹی؟ جی، وش اتکے، کئے جڑتگے گوما؟ وشنام بے واجہ، ڈاڈے طبیعت وش، شریعت جوڑے؟ الحمدللہ، وش جوڑے ما ماسٹر نور بخش صاحب۔ مرچی مئے مہمان انت، مہمان نہ انت، بلکن آئی جند جاگہ ہیں، جند دوار جائیں۔ نو آ آتکا مئے گوما ہمراہداری کنگا ہیں۔ اے مئے واسطہ شرپ خبریں۔ او یقین بزاں ما سک باز ایگزیکٹو، باز شری محسوس کنگا ہوں کہ مرچی یک کمپیئرے کہ مئے، ما لنگوٹے یار ہیں بگوش کہ ما بازیں چیز واجہ اکبر ءَ چہ در برتا یا دومی سیمی کمپیئراں چہ در برتا۔ او اکبر صاحب ءِ یک انچیں اسٹائلے، یک انچیں وڑے کہ آ دلاں تاہیر بخشائی، گپ دل ءِ توکا ایر کپاں۔ جی۔ جی، جی۔ اکبر میاں گوں دل ءِ جہلانک ءَ ما وش اتک کنیں کہ اکبر میاں کستر منی فیورٹ ایں، کستر مرد سبا ءِ مستاگ ءَ۔ اکبر میاں صاحب انچو گپ جن کہ بالی کپوت آئی گپاں اشکناں کم وتی تئی منوار۔ تئی منوار، لک منت۔ جی۔ تئی لک منت واجہ۔ دو بس ہاں۔ شما درست ہوتی۔ فوجنی۔ ما گوشی، ما فوجنی ایراد کنی، بہاندا کستے ما فوجنی ایراد کنی۔ فوجنی ایراد کنی۔ جی، جی۔ ما کستے پروگرام کنگا، ما بہاندا فوجنی ایراد کنی سر۔ چی محسوس کنگا ہے؟ دیوان شما چون لگے گئے؟ جی واجہ۔ دیوان شمارا چون لگے گئے؟ آواز صاف نہ انت، بلے خیر، ما وتی گپاں جنگاں، بلکہ تو منی گپاں اشکنگا۔ جی، جی۔ مرچی شما پروگرام انچو کتا کہ کپوت برتل و بلبل سجا گوشدارگا ہاں۔ سجا گوشدارگا ہاں۔ جی۔ انچو شما پروگرام وا۔ جی، لک منت، لک منت۔ اکبر جان، مئے گوشداروکانی دراہ گوشاں۔ پدا مئے گوشداروکانی توکا یک شری ہستیں کہ وتی بلوچی زبان ءَ گوشداراں، وتی بلوچی زبان ءَ پروموٹ کناں و وتی بلوچی زبان ءَ موٹیویٹ ہم کناں۔ نوں موٹیویٹ کنگ ءِ طریقہ ایش ایں، ہر کس ءَ گوشداراں نہ گوشاں تو غلط ئے، گوشی تئی پروگرام سک وش ایں۔ جی۔ او ہر کس ءَ را گوشاں سک وش ایں، بلے لہتیں چیزاں کہ تچکی و راستی ءَ گوں بندوکاں۔ چونکہ منی تجربہ ایں، من گوشاں کہ اکبر میاں ءِ آواز من ءَ قدیر ءَ سک باز دوست بی و من لوٹاں کہ ما اکبر میاں ءِ وڑا پروگرام بکناں۔ اکبر میاں ءِ وڑا چونکہ معلومات ءِ خزانہ، کتابانی کتاب، اگاں ما گوشاں کہ اکبر کتابے وا، چو ماشاءاللہ ما بہرحال عبدالقدیر واحد، چوناہا مئے گپ اش ایں کہ یک رندے ما پروگرام کتگ ءَ، گوستگیں ما سبا ءِ مستاگ ءَ۔ جی، جی۔ ما ہمے تئی گپاناں جتگا کہ راستی ءَ مردم بگوشی بہتریں۔ بلے گیشتریں گلے گوشداروک کمکو چو دلگران بوتاں۔ دلگران بوتاں کہ من گوشت کہ پروگرام وش ایں، تئی انداز ءَ چہ کتم، تئی آواز ءَ چہ کتم، تئی گپاں چہ کتم۔ برے برے مردم پیل کاں، انچو محسوس کاں کہ پورا کلاگ بندگا ہاں۔ پورا کلاگ بندگا۔ توازہ کنگا ہاں۔ توازہ کنگا۔ راستی ءَ مردم بگوشی، بہتریں نا۔ بہتر ہمیش۔ بلے گیشتری گلے، پدا گڑا بازیں گلے گوشداروکانی گوما نزدیکی بی، گڑا گوشن کہ اے گپاں پمے ہاترا جناں داں کہ شما ہمے سوتاں بجنے۔ من ہمے سرپد باں کہ اے شارٹ کٹ ءِ راہ ایں۔ ہاں، اے شارٹ کٹ ءِ راہ ایں۔ شارٹ کٹ ءِ راہ ایں۔ وتی، ما چوش اے دھوکہ اے، اے خود فریبی اے۔ خود فریبی اے، دھوکہ دیے۔ من تئی تا چیزے گندی، شری یا ہرابی، من ترا ہما چیزا بگوشی، تو وتی اصلاح کنے۔ اصلاح کنے۔ تنا وہد تو منا گوشے شروں، شروں، ما ہمے شری ءَ زوریں دست ءِ سر ءَ چیر کنیں۔ زانتکارے کول ایں کہ اگر تو یک مردمے ہرابی ءَ دومی مردم ءَ را گوشے، آ گڑا آئی رازا چیا کشت کت نہ کن ہرابی ءَ۔ او آئی ءِ ہرابی ءَ آئی ءِ جند ءَ را بگوش۔ پرچا کہ آ وتی ہرابی ءِ کشوک وت ایں، وتی ذمہ وار وت ایں۔ بالکل۔ باز وشیں گپے جت۔ اکبر جان، ما ترا یک پربندے بھی نیمگا بریں۔ تو کیارا گوشدارگ لوٹے؟ چوناہا منا بلوچی ءِ درائیں گشندہ دوست باں، بلے منی شوقتریں گشندہاں چہ یکے خلیل سہرابی ایں۔ خلیل سہرابی۔ انور رحیم منا سک باز دوست بی۔ چوناہا درائیں گلوکار، درائیں گشندہ مئے گوما نزدیک ایں، چونکہ شاہ جان داؤدی گوما سنگتی، گوما ہمرنگریں۔ بلے ما برے برے کہ گوشانی کہ منا خلیل ءِ آواز سک دوست بی، انور رحیم ہم منی سنگتے۔ انور رحیم سنگتے، جی۔ ہما وہدا کہ مردم دومی زندگی ءَ پترتگ، گڑا مئے مہمان بوتا۔ مہمان بوتا، جی۔ او بندات ءَ چہ گوما گونی۔ گڑا گوشی کہ دوست منو و فیورٹ دگری۔ برے برے، بلے من تچکا گوشتا، من تچکا گوشتا، مشتا تو ہم منا دوست بے۔ بلے خلیل سہرابی ءِ توار منا دوست بی، تو ذاتی صورت ءَ تو ہم منا دوست بے، کل دوست۔ ہاں، کل دوست۔ ہر کسے بلے یک مچے ہی۔ او خالد صاحب ءَ گڑا من پرماش بکیں بارے درگیت کی کنگاں۔ من گوشاں بلکہ نہ بارے کجا دو سے سوت گوشاں۔ تو دو سے بگوش۔ سہرابی ءِ۔ ہاں، پٹ پول کا ہوتی ہے۔ خالد صاحب ءَ ماشاءاللہ اے سسٹم پہ دل یاتی۔ ماشاءاللہ من گوشگا دوری من دگہ توکے جتگا۔ ہاں، توکے۔ جی، جی۔ گڑا نگاہاں سرگرے وابا نیائے۔ تو چنچو مطلبی ئے، بے وپا ئے۔ گڑا دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ تئی نام ءَ کلیں گوشداروکانی نام ءَ ندر کنیں۔ اگاں کجام یک مردمے کہ مارا کلاہ راہی کنگ لوٹی، وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد وتی جست ءَ ہم دیوان ءِ توکا کت کنت۔ مئے آ نمبر بوتاں خراب، او مئے اے دومی نمبر کہ موبائل ءِ نمبر انت، اے پچ انت۔ دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکنیں، پدا کائیں گوش۔ منی لیلا تو منا گیر کائے۔ تو چنچو مطلبی ہو، بے وفا ئے۔ باز جوانیں پسندے، باز جوانیں یک آوازے ءِ واہند انت، خلیل سہرابی۔ ادا پہ مئے گوما دگہ ٹیلیفون اکبر جان جڑتا، تئی اجازت۔ جی، جی، بگوش، جی۔ ٹیلیفون بگوش۔ السلام علیکم، کے چہ کجا چہ جڑتگے؟ وعلیکم السلام، وش جوڑے قدیر جان و دارم کریم، وش کوشیں پروما۔ جی، وش کوشیں پروما، مئے آواز چون شمئے درا؟ او ہست مرچی زبردست، مہلوک زنگ جنگ ءَ کہ آواز صاف نہ، صاف نہ، آواز صاف۔ جی، جی، آواز صاف ایں۔ ادا رحم کریم، چے گوشگ لوٹے کہ مرچیگی مئے گوما، بلکنا ہمراہداری کنگا انت و مئے کلیگ اکبر میاں صاحب کہ آئی ءِ پروگرام، آئی ءِ مراگش ما سباہ ءِ مستاگ ایں اور آئی ءِ دوستداروکیں مردم یقیناً شما ہم ہستے، آئی ءَ را شما اشکتہ ہچبر، اگن جستے ہست انت واجہ چے کت کنے؟ ما واجہ چار پنچ سال پر گوش دارگ مستی۔ جی، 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 جی۔ اکبر جانی آواز من سک دوست بی، سوب سر پروگرام کنتے، آواز سکیں وشیں آواز ہے۔ منتوار تی، منتوار۔ گپی کاری میں دیوان کاری۔ جی، جی۔ مارا دوستان، تئی بھی دیوان مارا دوستان، جلیل صاحب ہے۔ جی، جی۔ اکبر جان بھی وشیں پروگرام کن۔ جی، جی، جی۔ لک منتوار، اگر جستے ہستیں تو کتی کنے۔ جو، نام من چین دژمن نہ بی۔ انا، جست نیست یا، خدا نگہداری۔ سلامت باتے، وشدل باتے، آگے گوں۔ تربت موسم۔ تربت گرم ہے، نو گرماگا دائی، دائی کنگا ہیں گرماگ۔ مرچی تو ساچان ہے، ہچ مر مرگے ساچان ہے۔ ہاں، شمے کرا مرگ نہ تھا۔ اکبر جان چون ہے، وش ہیں؟ اکبر جان ترا۔ منت وار، دوستدارگ و گوشدارگے۔ ما تو ابھی 2 گھنٹہ وجہ میسج راجا والے تو بڑے کمبائن دیر رکھتا تو میسج۔ میسجانی گیشتر گلگ ہستیں، میسج سر نباں، ما گوشداروکاں گوں ریکویسٹ کتا، دزبندی کتا، آ یکیں میسج ءَ دو دو سے سے رندا راہ بدیاں، مشکل نہ ایں، بلے بوت کن باز وہدا مارا یک رندے سر مباں۔ جی۔ دومی رندا سر بوت کناں۔ بالکل۔ اے زنگ و شکایت است مئے گوشداروکانی۔ یکے نیٹورکانی اوں معاملہ است۔ نیٹورکانی ایشو استاں۔ او، باز گل گوشداروک دلگران بی۔ جی ہو، باز گلیں گوشداروک دلگران بنتے۔ و دگہ یک نمبرے ما اعلان کنیں، بوت کت کن کہ ادا چی ہم مارا شما ٹیلیفون کت کنے۔ 03172446760 ءِ سرا ہم شما گوں مان جوڑت کت کنے۔ نو پجی ءَ دو رنگ اتکا بدار۔ دوئیں نمبر۔ بلے یکے ہوار کنے۔ جی ہلو، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ قدیر جان، من عبدالرشید ڈنڈاری چہ آپسر ڈنڈ ءِ سر گوں تو ہم ترانم۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری، بگوش چے گوشگ لوٹے؟ وش اتک کنی واجہ تئی مہمان واجہ اکبر صاحب ءَ را گوں دل ءِ وشنام باتے ڈنڈاری صاحب، وشنام باتے۔ تو ہم وشنام باتے واجہ، دائم تو سلامت باتے۔ باز ہستیں مرچی انہاں وشی بوگا کہ تو واجہ قدیر صاحب شما دو ہم آواز ماشاءاللہ دوئینانی شما پدا توار منا سک باز پسند بی، شما ماشاءاللہ نشتہ پروگرام تے منوار اما۔ نہ، چوش نہ بی، تو تی ووٹا بدے یکے را۔ ہمیں وڑے، بالکل ہمیں وڑے۔ نہ، وتی ووٹا بدے۔ مرچی دل بکن، وتی ووٹا بدے۔ نہ، من ترا بھی داتا، منی ووٹ تئی تو ہم جنا، اونا من ترا داتا۔ منا اکبر صاحب دی دوستی پروگرام منا تئی، ما وتی ووٹ ترا چنا ساری تے داتا۔ اچھا، اکبر جان، ما دا یک ووٹی کٹتا۔ کٹتا، ہاں۔ شر ایں، بلے شرتریں۔ راستی شر ایں۔ ہاں۔ ما دلگران نباں پرے گپا۔ نہ، نہ، ما یکیں کورے ما دو تک و پہنات۔ دو تک و پہنات۔ یکیں درچکے دو شاہیں۔ یکیں درچکے دو شاہیں۔ ما بزاں تو آہن دوست داشتا۔ بالکل۔ ما بالکل یکیں پنجگے ہم لنککیں۔ تئی لک منت وار دوست دارگ گوش دارگے، اگاں خاصیں رنگ سوال۔ اکبر صاحب را جستے کناں۔ بلے۔ جی، جی، بگوش۔ اکبر صاحب، ترا ریڈیو ءِ علاوہ دگہ ترا استیں چے شوق دارے و تو شاعری ءِ توکا چونی اتکگے، تو چہ کجا شاعرا چہ اثر انداز بوتگے تو شاعری ءِ پڑا اتکگے؟ اے جست ءِ جواب ءَ سر۔ ریڈیو ءِ شوق، من پروگرام ءِ عبدالقدیر واحد صاحب ءِ اوپننگ ءَ گوشتگا کہ ریڈیو ءِ شوق منا چہ لوگا بوتا، منی کماش ہر وہدا بی بی سی گوش داشتا کہ آ وہدا ریڈیو ءِ توکا اتکا، جی۔ استیں دور زمانگا یوٹیوب ءَ۔ جی۔ منا شوق و حب و واہگ بوتا۔ و پدا شاعری ءِ شوق منا داں اسکول ءِ دور و زمانگ ءَ بوتگ و ہمے رنگا اے حب و واہگ آ دیما آہان بوتگ و داں روچ مرچی تک شعر ءِ جن کہ تہا کئے گڑا شعر شعری گوشاں، بلے عمر ءِ وڑا نہ ایں، دزگٹی بازاں، کار و روزگار، لوگ، ذمہ داری سک بازاں۔ اے چندے گپ اتاں کہ ترا گوشتاں۔ و ہمے رنگا ریڈیو ءِ منا شوق چہ وتی لوگا بوتا، انچو کہ ما پیسرا گوشت، کسان کہ ما بوتگیں گڑا مئے ابا جان ءَ اللہ پاک آئی ءَ جنت نصیب بکن، چرائی ءَ ما ریڈیو گوش داشتگ، پدا ہمے ابا مارا شمے کرا آورتگ و سر کتگ۔ جی بالکل، شما پہ سرپد بوتے، شمارا تو پسہ رست۔ یک دگہ ٹیلیفونے گوں ما جڑتا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی سر۔ جی، پدا منا تو شے جی سر۔ اور تو بگوش نا، تو ٹیلیفون کتا گپ بجان گوں مئے مرچیگیں ہمراہ گوں ما، مہمان نہ گوشاں۔ ما واجہ اکبر صاحب ءَ دیوان تہا وش اتک کنیں۔ جی۔ وشنام باتے واجہ۔ اکبر صاحب تو جوڑ وش ئے؟ اللہ احسان، شما وش باتے۔ شکر اللہ۔ پجارگے منا؟ آ پجا کارگاں واو، دل ءِ تہا مردم پجارگ نہ لوٹی۔ منا گوشداروک سک باز دوست باں، سک باز، بے انداز۔ جی ہو، تو ہم مارا دوست پہ تئی پروگرام گوش داشتگ، ما سک باز وشی بی۔ ہاں، منوار انت تئی تابدار۔ تئی آواز ہم مارا وش بی، پروگرام کنگے انداز بھی وش انت۔ ہاں، منوار، منوار۔ اوٹا عبدالقدیر واحد دیا یا منا؟ اے نہ ما بچار۔ سچا اور نہیں۔ خالد صاحب پدا ججمنٹ کاں۔ جی؟ منی اوٹ عبدالقدیر واحد صاحب ہے، بلے تئی پروگرام ما سک دوست ہے۔ ہاں، بس شر انت تو گڑا آ گروپ ہے۔ ہاں، پیتی میں ہستا ہے۔ باز وقت۔ جی۔ لک منت، لک منت۔ نہ، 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 بچار تو تچکی مردم، یہ سک باز من تچکی مردم دوست بی۔ چوناہا تچکی و راستی ہم شر۔ ما تچک و راستی ہمراہ۔ جی، جی۔ جی، ما گوں ما تچکی و راستی ہمراہ۔ لک منت وار اگہ ترا جستے ہستیں کتی کنے۔ جست من ہمے منی گپ ہمیش ات، من وڑی دروگ نہ بست، تچک گوشت، سیدھا گوشت۔ لک منت وار، تئی مہرانی مو وامدار ایں۔ مارا تئی مہر سلامت بنت، گڑا مارا درد نہ رنجین۔ باز وش، باز جوان۔ اکبر جان، دگہ یک ٹیلیفونی جڑتا، چارنے کہ چک کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چک کجا چی جڑتگے؟ اقبال بلوچ، بلوچ آباد۔ جی، اقبال بلوچ چہ بلوچ آباد ءَ چی۔ بگوش چے گوشگ لوٹے دیوان ءِ تہا؟ سر، من واجہ اکبر صاحب ءَ را دیوان کناں۔ وشنام بات ئے واجہ تو ہم۔ واجہ را اے گوشگ لوٹاں کہ گوستگیں ماہ ما باز کوئی جگہ تئی پروگرام تو پروگرام نہ کت، 12 تاریخ ءَ چہ پد من کنا تو پروگرام نہ کتا تو وش ہیر بوتگ ات، طبیعت مبیعت وش بوتگ ات۔ شکر بوتا، منی گورا ڈیوٹی ہلتگاں، منی ڈیوٹی کہ ہلتگاں واجہ۔ یو مسر تئی خاص کر بلائیں گوشداروکے۔ ما تئی منواراں، مارا گوشدارے و دوستدارے۔ ما سوائے مستاگ پروگرام سک باز گوشداری، آ چوڑا گٹ بی بی، ما چوڑا بی بی، ما سوائے مستاگ پروگرام آ رال تک۔ بالکل، باز وش، اے شمے گوں ریڈیو ءَ گوں ما مزنیں مہرے ہمگرنچی۔ ما شمے گوں ما ہمے دزبندی کناں کہ صبح پاکستان وقت کہ پروگرام بوتا 7 بجہ آئی ءَ را ہوں وتی پروگرامانی توکا صبح 7 بجے توکا باید شاید شامل بکنے۔ جی، ما جہد کنیں، ما جہد کنیں۔ اقبال جان، لک منت وار آہگے گوں ما جڑگے۔ ہمے دابا نوں فون ءِ توکا منی الان گیشی بوت، پرچہ کہ فون ما سبکتر کو، دگہ ٹیلیفونی وام و شام کو تو آورت، نوں ما ایشی ءَ ہم ہوار کنیں۔ جی، السلام علیکم۔ جی، تئی کرا کاردامی نے ایشو ہستیں۔ بانکی سنگینیں گوہار آر گل دشتی، منی ہیالا ہما اتو۔ جی، کجام گپ راستیں؟ وشنام بات ئے۔ وشنام۔ جی، جی۔ جی۔ آواز گٹ و مگٹیں، کاردامی نے ایشو مگٹ کت نہ کنے۔ ما جہد کنے کہ گیشاں چہ گیش ٹیلیفون اکبر جان بیتیں۔ بالکل۔ اور آ وتی ہاں، گپاں گوشت بکن، آ وتی تاثرات بدیاں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں، بانڑی، بانک بانڑی۔ جی، بانڑی چون ئے تو؟ بالکل، ما وش جوڑ برابر نشتگیں، یک کشا دیوان کنگیں، گوں شما ہم ترانیں۔ مرچیگیں دیوان ءَ تو دلگوش ئے، ترا وش بوگ ءَ؟ چون وش بوگ ءَ؟ باز مردم گوشی اکبر جان گوادری حلوہ واسطے پروگرام وش۔ من ہم گوشتگی ہو۔ بلے جی، جی، بگوش۔ گوادری حلوہ مارا کس نہ دا۔ اشکل نام گرا۔ جی، جی، بگوش بانڑی۔ سلام علیکم۔ بدے سلام۔ ایرنگلا سانا دستیا، وانا دستیا، بیگل کلنچیا، کریم کلنچیا۔ جی۔ اکبر میایا۔ بلے۔ بلے، بلے، ترا سلام، سلام رسے۔ کسگا پور کن سلام۔ ہاں، سلام۔ جی، جی۔ جی، لک منت، لک منت۔ آہگے گوما جوڑگے۔ نوں ما یک ٹیلیفونی انگتا ہوار کنیں کہ منی ہیالاں سنگینیں گوہار انت، پدا مارا کال کنگا انت۔ جی، ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام، من دوبارہ برات آر گل دشتی گوں تو ہمراہ داری کناں، اولا تو تئی کاردام ترا ساتھ دیگا نیا۔ جی ہاں، گڑا تو چے شما راست گوشتا اگاں نہ دروگ بستا؟ جی برات، تئی گپ راست ایں، مئے کرا چیزے وقت بی کہ کاردامی شر نہ ایں، بلے مارا شمے مہر نہ ایں، نہ کہ شمے مراگش ءَ ما ضرور بار بزیریں۔ جی، جی، بگوش چے گوشگ لوٹے، اکبر جان مرچی اتکا، ما گوشاں کہ منی وشبہتی ایں کہ منی گوما نشتا اے جاگہ ما دیوان کنگا ایں۔ جی برات، مارا باز وشی بیگا ایں، ما برات مراگش ءَ ہر وقت سہب سرا جو نشت تے کاراں گوں دستگٹ ایں، مصروف ایں، بلے ریڈیو چالو ایں، جو کافر زارا درتکگ، ما اے آواز ءَ گوش داریں، ما باز وش ایں۔ منی انی اما جان ریڈیو دیما نشتا، شما دوئینانی آواز ءَ بھی گوش دارگا ایں۔ بلے۔ گڑا من ٹیلیفون ءَ گوں ما لوگا جو نشت تے گوں ما گپ کنگا ایں، اما جان ریڈیو دیما کافر تیرا نشت تے آواز ءَ گوش دارگا ایں۔ جی۔ اکبر میاں بابا آخری وتی یک شعرے بول، منی جو فرمائش است ترا چی۔ جی۔ اور منی برات خالد سویرا گوں دل جہلانکی ءَ سلام سر بات، آئی کسانیں زاگ ریان خالد ءَ سلامت بات، روچ وش بات۔ جی، لک منت، لک منت آہگے گوما جڑگے۔ اکبر جان شعری ءِ فرمائش بوتا، باید اش کہ ما گوشیں کہ اے دو کلتیں، بلے چوش کہ وہد ہم کم ایں او میسج ہم استاں، بس یک منٹے دگہ سنگینی گوہارے آئی ءَ دیاں۔ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ جی، بگوش جلدی، یک منٹے تئی کرا استیں، پدا میسج استاں، پدا اے میسج والا میں جندا جناں۔ وش اتک کناں اکبر میاں۔ منت واراں سنگینی گوہار، وشدان باتے۔ سر، ووٹ دیوکائی من سر پش کپتاں۔ اناں ووٹ نہ، ما مزاق کتا۔ ما زاناں شمے ووٹ مئیگا۔ شمے ووٹ ریڈیو تربت ئیگا۔ اکبر جان؟ نہ، نہ۔ جی، بالکل۔ ووٹ مارا مشترکہ سر باں۔ دوستانیاں۔ پدا دوست بلے، بلے ووٹ۔ امیر شاکر صاحب رساں۔ بلے، بلے۔ ما وتی ووٹ جلیل صاحب داتا، بلے شمے دیوان پر وشاں، اکبری ہم دیوان وش با، منا مارتے ما گوشتاراں۔ بلے، بلے۔ ووٹ من داتا جلیل صاحب ءَ، ہو۔ جلیل صاحب گون نہ، جلیل وتی ووٹ رست اور جلیل گون نہ۔ لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے، ما ووٹ نہ کنگے، مذاق کنے، مسکرائی کنے، کم کے دل وشی کنے۔ جی، جی، بالکل۔ اکبر جان، مئے گوشداروکانی مہران کہ مارا چکن تو کارائیں مائیک دیما کہ بیاہاں۔ او یقین بزاں یک انچیں شوقے نوں جوڑ بوتا، بلکنا اے ما ایشی ءَ ڈیوٹی سرپد نہ بیں، ایشی ءَ را ما یک شوقے سرپد بوگا۔ شوق ءَ چون ایزیلی مردم کتی کن۔ کتی کن، ڈیوٹی پہ وشی کتی کن۔ جی، جی۔ نوں ما کائیں وتی گلیں گوشداروکانی میسجاں ہوار کنیں، دانکہ گلیں گوشداروکاں۔ 4 منٹ پش کپتگاں۔ جی، جی، 4 منٹ پش کپتگاں۔ ما جہد کنیں کہ شما میسجاں۔ شاری بلوچ تربتی سلام دیگ انت، وعلیکم السلام گوشیں کہ چون ئے، قدیر واحد، قدیر اکبر میاں انت، واہ، باز وشی، وشی بوگا ایں اور مئے دو کمپیئر لوڑا نشتگ و پروگرام کنگا ہاں اور شما دوئیں گپ بہ جنئے، ما گوش داراں۔ قدیر واحد اینڈ اکبر میاں ہست بات ئے۔ جی، لک منتوار دوست دارگے، گوش دارگے، آہگے گوں ما ہمراہداری کنگے۔ جی، ہمے دابا، اکبر جان، گلناز چہ، جی، جی۔ تربت آپسرا چہ گوشی کہ بیا، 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 بیا منی پلیں برات قدیر لالا، تئی دیوان سک باز وش ایں۔ او ماشاءاللہ، سلام سر بکن کلیں گوشداروکاناں، تئی سلام سر بوتاں کلیں گوشداروکاناں۔ آہگے گوں ما جڑگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ یک ٹیلیفونی دگہ جڑتا، ما نزاناں ایشی ءَ ہوار بکنیں مکنیں۔ جی کئے چک کجا چہ گوں ہمراہداری کنگے؟ آواز نہ۔ ما انچو سرپد بوتیں کہ دوریں کالے، کہ نمبر دوریں کالے ات۔ ایران ءِ حد و حبیلاں بھی مئے آواز روگ ءَ۔ باز وشی بوگ ءَ۔ یک گوشیں، قدیر جان، سک صاف ایں صوتے آواز، اچھا، شمئے آواز صاف و سلہی پیداکیں کہ صوتے فرمائش کتا۔ دشت وڈ بازار چہ رشیدہ گوں ما ہمراہداری کنگا ایں، گل، رشیدہ گل اینڈ کوثر کریم۔ شما جوڑ و وش ئے؟ بالکل ما وش و جوڑ ایں۔ بچارے دل مئے جسم ءِ توکا۔ جی، شمئے کلانی گوں دل ءِ جہلانکا منتوار آئی بوتہ شمئے روان۔ گلزمین ہم میسج اتکا، گلزمین تئی ہم لک منتوار، بلے چونکہ فرمائش بوتہ شعرے، منی ہیالا ما شعرے ہم اش بکنیں اکبر جان۔ شعرے عبدالقدیر واحد نوکیں شعر نبشتہ نہ کتہ، بلے پدا ہم سہبی شعرے من ونتگ پروگرام ءَ ہما شعر ءَ پدا گوشاں۔ بلے۔ کہ سہبی چونکہ منی 2 منٹ پش کپتگ، گیشتری گپ جنگ نہ بی، ٹاپک منی بوتگا رنگانی سرا ما گپ جتگ کہ ما شررنگی ءَ را کجا چم ءَ چاریں۔ جی۔ و ہمیشی متعلق منی یک شعرے۔ بلے۔ ما چہ مون، ما چہ دورا تئی رنگیں۔ ما چہ دورا تئی رنگیں۔ واہ۔ ہر کس پورا تئی رنگیں۔ زبردست، باش۔ ما چہ دورا تئی رنگیں، ہر کس پورا تئی رنگیں۔ و تئی رنگانی رنگ بازاں۔ تئی رنگانی رنگ بازاں۔ و ہر رنگ پورا تئی رنگیں۔ ہر رنگ پورا تئی رنگیں۔ زبردست، باز وش کمال۔ ما چہ دورا تئی رنگیں، ہر کس پورا تئی رنگیں، و تئی رنگانی رنگ بازاں۔ و ہر رنگ پورا تئی رنگیں۔ انچو گوشے تئی ہڈ ءِ سرے، پورا پورا تئی رنگیں۔ پورا پورا تئی رنگیں۔ ہر بانورے تحت۔